جی بالکل، جیسا کہ سیون کے بلوچ برادری کی عورتوں کی جانب سے اپنی برادری کے بااثر کے ظلموں کے خلاف سیون پریس کلب پر احتجاجی مظاہرہ کیا گیا ہے۔ اسی حوالے سے یہاں پر متاثرہ فیملی سے بھی بات چیت کریں گے۔ اماں، کیا مسئلہ ہوا ہے؟ مسئلہ یہ ہے میرا بچہ، مسئلہ ہمیش ہے کہ مئے پراپرٹی ہے، مئے پراپرٹی ءِ توکا چہ مارا گلینتگ ہے، مئے سرا باز تشدد اشانا کتا، مئے جنکانی سریگ دیر کتگا، مئے جنکانی سرا حملہ کتا۔ ما وتی حق ءِ واسطہ لوٹگ ءَ، نا کہ نہیں ثبوت ءَ، اے سجے پیپر مئے اصلی ءَ، مئے پت پیروکی جاگہ ءَ۔ نی جب ما وتی حق ءِ واسطہ ما پیسرا بھی ہبر کتگ، مارا انصاف نہ ملتا، لیکن انی ما وتی حق ءِ واسطہ ما احتجاج ہمے وجہ ءَ کنگ ءَ کہ مئے حق ءَ مارا دلائنے اور جو مئے جنکانی سرا، مئے چکانی سرا تشدد بیتا، مئے بچکانی سرا ڈنڈا اشانا جتا، مئے جنکانی سریگ دیر کتگا، مئے جنکانی سجے جسم زخمی بیتا۔ نی ما کئی کرا انصاف لوٹے؟ ما ظاہر ہے شمئی کرا انصاف لوٹے۔ مئے واسطہ انصاف بکنے اور مئے حق ءِ توکا کوئی فیصلے بکنے اور اے ستارہ سرِ عام بکنے تا۔ جو ستارہ ہرچی کتا نا، ستارہ جاویدا۔ جب جب ما اتکگ اشانا مئے سامان ڈنا دور داتگا، انی بھی مئے سامان ڈنا دور داتگا۔ ما نشتگ دگری لوگا، مارا را گوشگا کہ درا ادا چے نہ تا ما پولیس کارا، پولیس چیا کاری؟ جبکہ ادے پولیس بھی کوئی ایکشن نہ زیرگا ہے۔ ما شتگ ایف I R کٹوائنگا، مئے ایف I R نہ کٹتا، پیسر آ جو رندا اتکگا آنی ایف I R کٹتا۔ اگر مطلب چی ہے اشانی؟ ہر فیصلے بکنتا نی مئے واسطہ، مئے دیما شمائی درائتا، مئے برزا خدائی جالا شمائے۔ ما ایشی ہمے گوارزک ءَ، بیارزک ءَ، یعنی کہ اشنانا زی جو ما شتگی بیتگی ہبرے کنگا، ما گوشتگی آرام سرا نندے ہبر کنے، ما اشاں گوشتگی جبکہ جنینانے جنگ بیتا، گڑا اشنانے 20 25 پشتا چے بچک اتکگا اور جاوید باقاعدہ شو اسلحہ کشگا، یہ گوشتا ما اسلحہ کشا۔ پدا ما درتگے، جب ڈنا درتے پشتا چے 25 30 بچک بیتگا، اشنانے لٹ مٹ مارا سمجھو جتا۔ نی ما لیڈیسانے گوما ما سے بچک بیتگے، باقی لیڈیز، مئے لیڈیسانے چپل بھی ہل داتا، تتگا شتگا، اشانا پشتا چے مئے سرا وار کتا بیتا۔ گڑا ما تی ساہ زرتا شتگے تانے ءَ۔ تانے ءَ پہلا یعنی کہ ما پجتگے ما ایف I R کٹائینگ ءِ واسطہ، آ رندا اتگا لاک اپ بھی کئے بیتا، جو پہلا مردم بیتگا ہمائنا لاک اپ کتا، آ رندے بیتگا آئینا ہلے داتا ڈنا ترگا بیتگا۔ او منی پتا سمجھو، منی والد صاحب ءَ پولیس والے جو یکے آئی ءَ بھی دو شامات بھی جتا اور آئی ءَ پیسہ بھی زرتگے منی والد صاحب ءَ۔ اے والد صاحب اچو بیتگے۔ اے پراپرٹی ءِ سمجھو مسئلہ، ما جب بھی ما گوشی پراپرٹی ءِ مسئلہ، ما گوشی آرام سرا حل کنے، مارا دھمکی دا۔ ہمے گوشی منی کرا مردم استا، وزیر اعلی نامہ گری، ہرچی مزن مزن ایم این اے سجینانے نامہ گری، اے استے ستار بلوچ ءِ۔ اے جو اتنی جاگہ مئے کہ مئے جاگہ اشانا قبضہ کتا، سمجھتے؟ ما ہر وقت کائے مارا اے دھمکی دیاں، تشدد کناں، مئے سرا تچا رواں، سمجھے؟ مئے کرا ثبوت ہستے، سجی چیزیں ثبوت ہستے۔ جی بالکل، جیسا کہ یہاں پر موجود آپ نے متاثرہ فیملی کی باتیں سنی، ان کا کہنا ہے کہ پراپرٹی کے معاملے پر ہماری برادری کے بااثر شخص کی خلاف جو ہے جانب سے ہم پر جو ہے تشدد کر کے ہمیں گھر سے نکالا گیا ہے اور ہماری پراپرٹی پہ قبضہ کیا گیا ہے، جس کے ہم نے پولیس میں بھی جو ہے این سی داخل کروائی اور اس کے باوجود بھی پولیس بھی اسے گرفتار نہیں کر رہی۔ ہم اعلیٰ حکام سے مطالبہ کرتے ہیں کہ فی الفور ہمارا نوٹس لے کر ہمیں انصاف فراہم کیا جائے۔ کیمرہ مین ٹیم کے ہمراہ ماجد علی قریشی، وش نیوز، سیون شریف۔